بسم اللہ الرحمن الرحیم۔ مئے دوست، مئے عزیز ادیب و شاعر، نعت گشندہ و وزبت گشوک محترم نیاز زباد صاحب ءَ وتی نعتانی مسلماناں سر کنگ ءِ خاطرا و وتی توار و وتی گشتگیں نعتاں کہ مسلمانانی گوشاں سر بہ باں، ایشی ءِ خاطرا یک مخصوصیں وتی ذاتی یوٹیوب چینلے نیاز زباد ءِ ناما بنائینتا۔ کل مسلماناں گوں دزبندی ایں، خصوصاً شاعر و ادیب حضراتاں و ہما کہ نعت و وزبت ءِ میدان ءَ شوق و جذبہ داراں، اشانی واسطہ یک سنہرہیں بہتریں موقع اے کہ آ واجہ نیاز زباد ءِ یوٹیوب چینل ءَ را سبسکرائب بکناں، شیئر بکناں، لائک بکناں، دانکہ گیشاں چہ گیش آئی ءِ توار و آئی ءِ گشتگیں نعت شنگ و تالان بباں اور مسلمانانی گوشا بکپاں، لوگ لوگا و چک چک ءِ گوشاں آئی ءِ توار سر بہ بی۔ اللہ تعالیٰ ءِ کرا دعا ایں، پروردگار آئی ءَ کہ اے کار ءِ خیری ءِ بندات کتا، خصوصاً مئے کیچ ءِ علاقہ ءِ توکا گانا بجانا ءِ رواج مسلمانانی توکا ہمائی ءِ جہد و محنت ءِ برکت ءَ ختم بوتا۔ آئی ءِ آواز و آئی ءِ توار، آئی ءِ قلم ءِ توکا اللہ تعالیٰ ءَ یک سوزے مان کتا، یک اثر و تاثیرے مان کتا۔ ما شما مسلمان کوشش بکناں کہ اے یوٹیوب چینل ءَ گیشاں چہ گیش سبسکرائب بکناں، دانکہ آئی ءِ نعت و آئی ءِ توار ہر لوگ ءَ سر بہ بی۔ اللہ تعالیٰ مارا شمارا عمل ءِ توفیق بدا۔